ومنذ عقود من أجل تحرير هذا الشعب. دخل اليوسفيون السجون، قامت مجموعة الأزهر الشرايطي منذ سنة 62، بل أن بعضهم بقي في المهاجر. تعرفوا أقدم مهجر تونسي كان بقي في المهاجر؟ تعرفوا ولا ما تعرفوش؟ 50 سنة. إبراهيم طوبار. 50 ans d'exil. Et on vient parler de la révolution des jeunes de Facebook. Un peu de respect pour tous ceux qui ont participé. C'est vrai, certes, سامحني صحيح أن الشباب هم الشعلة التي أوقدت، ولكن في قلب. أنا كنت بالتليفون نهار 14 جانفي يوم فرار بن علي، كنت بالهاتف مع بعض الأصدقاء في تونس. شكون كان في الصف الأمامي أمام وزارة الداخلية devant le ministère de l'Intérieur. J'étais en contact direct, certes avec des avocats. Il y avait la première ligne qui risquait leur vie خاطر كان يمكن يصدر الأمر بإطلاق الرصاص. يوم كنت بالهاتف مباشرة مع صديقي فتحي الغزواني هذايا ومع عبد الكريم الهاروني. تكلم في الجزيرة. عبد الكريم الهاروني كم عمره هذا؟ 50 شاب. تقريبا 50 سنة. ولم يتزوج إلا السنة الماضية بسبب سنوات السجن وسنوات الجمر التي قضاها. إذن 18 سنة في السجن. 18 تقريبا 15 سنة. حكم عليه مدة حياة وخرج بعقوبة ما يعمر. Alors, arrêtons de dire qu'il n'y a pas le monopole. On n'a pas le monopole de la révolution. اليوم لا يستطيع أحد أن يقول أني أنا هو اللي صنعت الثورة، لا شباب ولا كهول ولا إسلاميين ولا قوميين ولا يسار، الشعب التونسي الكل. C'est la révolution du peuple tunisien. فهذا اللي يلزم نأكدوا عليه. وأنا فقط نستسمح خويا منشي في نقطة بسيطة في مسألة الروح الثورية. المجتمعات في مسارها وفي الحركة نتاعها sa dynamique, sa quête ولا conquête de la liberté, il y a deux processus. Soit l'implosion contre la dictature, soit l'implosion, ce qui a été le cas pendant des décennies pour les Tunisiens. L'implosion يعني أنها تعود على نفسها. الشعوب تولي تمارس أعمال انتقامية تشبه الانتقام من الذات، اللي هي تعبر عليه ظواهر الانتحار اللي تفشت في المجتمع، الجرون بونديتيزم اللي ظهر، الفساد الأخلاقي والكلام الفاحش. كل هاك الظواهر اللي كنا نشوفوها في المجتمع التونسي واللي بدأت الحمد لله تنقص وتتقلص الآن، هي نتيجة هاك الشعور بالقهر، وهي شكل من أشكال الاحتجاج السلبي ضد الدكتاتورية، وإلا فيما بعد الانفجار، لامبلوزيون أو ليكسبلوزيون. الذي حدث يوم 14 جانفي هو حدث عمل صحيح في الانتقام ضد الدكتاتورية، أنه بدل أن نعيش حالة ولحظة انتحار البوعزيزي هي اللحظة الفارقة. سي لو ديكليك. هاك اللحظة الفارقة اللي انتقلت بنا من لامبلوزيون، لاك دو سيمولي أن ينتقم من نفسه، هو تعبير عن أن الشعب انتقم من نفسه، أن المجتمع قاعد يعذب في نفسه، إلى لحظة التوجه نحو الجلاد والإشارة إليه ديجاج. يا سيمولي من هنا أن يحرق نفسه، ثم ديجاج هو يحرق المجرم الذي تسبب له في كل هذه الكوارث. الشهيد كما ورد في تعريفه هو الذي يقاتل لتكون كلمة الله هي العليا، والذي يموت في المعركة هو الذي لا يغسل ولا يكفن، وإنما يدفن في ثيابه وبدمائه، ويبعث يوم القيامة اللون لون دم والريح ريح مسك، ويعني يكرمه الله. وقد ورد في حياة الصحابة حنظلة ابن أبي عامر مات واستشهد في غزوة أحد وهو شاب، وقد غسلته الملائكة. فيقال بأن تغسيل الملائكة له كان بسبب جنابة كانت عليه، كان يعني في الليل مع زوجته، فلما أصبح الصباح سمع منادي الجهاد فانطلق دون أن يغتسل،
وأكرمه الله بالشهادة فغسل من أجل إزالة الجنابة، وإلا فإن الشهيد كما أشرنا هو الذي يموت في المعركة والذي يقاتل تحت راية إسلامية. نحن لسنا قضاة لنحكم على البوعزيزي بأنه منتحر أو مستشهد، وإنما نكل أمره إلى الله ونقول بأنه يعني إنما الأعمال بالنيات. إذا كان قصد البوعزيزي هو أن يضع حدا لحياته فيعتبر هذا انتحارا، وإذا كان أراد أن يلفت الأنظار إلى مظلمته ولم يكن يتوقع أن النار سوف تلتهم بدنه وتضع حدا لحياته فعسى الله أن يغفر له. وقد سمعنا كلنا الشيخ يوسف القرضاوي يعني يقول عسى الله أن يغفر له فقد أراد أن يلفت الأنظار إلى مظلمته ولم يكن يقصد أن يعني ينتحر، والله أعلم. Le Sani Abdeslam, c'est un psychologue et en même temps il a une association voisine à la nôtre et puis il anime à Radio Maghreb le vendredi après-midi et sur الجواب فتاوى على الهواء. Non, le fatwa, je ne fais pas de fatwa, juste des conseils. Conseil à l'heure. Bien rectifié. En fait, je suis très impressionné par ce petit débat entre les jeunes et les vieux. Subhanallah, ça m'a rappelé l'époque du prophète lorsqu'il y avait ce débat aussi. Vous savez, lorsqu'il y avait une Uhud, les vieux ils disaient non, mais c'est nous, on devrait agir. Et le prophète, je crois qu'il a très bien entendu la voix des jeunes, parce que c'est de l'énergie. Et la Tunisie avait besoin de l'énergie. Si vous permettez, je vais juste essayer, parce que je suis dans une réflexion sans cesse, c'est pour ça que je ne dors pas du tout, et grâce à Dieu, au moins on participe pour le peuple tunisien. Je crois que, parce que là aujourd'hui sur Facebook et en Tunisie, on parle que d'une question, qui derrière la révolution? C'est une très très importante question, elle va donner la légitimité de celui qui va prétendre être derrière cette révolution. Shar'iyya. Je crois aujourd'hui, grâce à Dieu, alhamdoulilah, je crois qu'on a trouvé qui c'est qui est derrière cette révolution. Je crois qu'il y a plusieurs facteurs. Vous savez, ce qu'on appelle, même en psy, en médecine, lorsque le corps il est tellement malade, il n'y a pas qu'un seul facteur, c'est pas vrai. Tout explique. Je crois qu'aujourd'hui, je suis très très content d'être là d'abord, il y a le facteur histoire. On ne peut pas nier l'histoire, ça n'a pas de sens. Si on va réduire l'acte de la révolution à un temps qui s'appelle 14 janvier, sans réfléchir et penser à tout ce qui s'est passé avant, on se trompe. Et c'est pas bon parce qu'on efface une mémoire. Et ça, c'est quelque chose qu'il faut faire très attention. C'est pour cela que moi j'appelle et j'appellerai toujours à faire revivre cette histoire, à nous ouvrir les archives de la Tunisie, parce que jusqu'à présent, même l'époque bourguibienne, on ne connaît rien. Il y a beaucoup de choses à revoir. Le deuxième facteur qui est très très important, c'est la tyrannie. Subhanallah, c'est la première fois, je crois. Bon, c'est vrai, on lit beaucoup Al-Kawakibi, l'un des plus beaux livres qui existent sur le Tabi' al-Istibdad. C'est vrai qu'on a la chance aujourd'hui d'identifier le dictateur ou la dictature. Avant, on ne parle pas de ça. On parle de Tariq, etc. Mais bon, mais aujourd'hui, grâce à Dieu, et j'ai une seule question à vos invités. Est-ce que Bourguiba, c'est un dictateur ou pas? Comparant avec Ben Ali, hein, parce que Ben Ali, c'est le top. C'est vraiment, c'est une star de la dictature, réellement. Hein. J'aimerais bien, sincèrement, je réfléchis beaucoup là-dessus. On a un autre facteur qui est très important, que les musulmans نسموه القدر. ورب سبحانه وتعالى أقسم بالزمن والعصر والليل. Le temps, c'est un facteur déterminant. La question, mais pourquoi le 14 janvier? Parce que le 14 janvier, l'accouchement, il ne peut pas être avant, il ne peut pas être après. Ça n'a pas de sens. Voilà, 14 janvier. Et si vous permettez, une chose très importante, c'est qu'attention, le 14 janvier, et on le verra ensemble, Inch'Allah, c'est un tournant dans l'histoire de l'humanité. Et vous allez voir, Inch'Allah, dans 20 ans, 50 ans, on parlera de l'histoire contemporaine à partir du 14 janvier.
parce que tout change, y compris la politique des Occidentaux et de la présence musulmane vis-à-vis de nos pays musulmans. Autre facteur très important, et là je rejoins Facebook, c'est la technologie. C'est vrai, elle a participé énormément. La preuve, c'est que tous les dictateurs, que ce soit en Égypte et partout, à chaque fois, le premier réflexe, on va couper Facebook. Parce qu'apparemment, Facebook, ça me rappelle quelque chose de très important. Après 10 ans d'exil en France, je suis revenu en Tunisie. Où j'ai rencontré, un homme d'affaires, très gentil, il faut faire des doigts pour celui qui a créé Internet. Parce qu'au moment où Ben Ali il a coupé terre à terre tout ce qui est religion, etc., Rabbi, il a ramené la religion du ciel. Internet, et ça je crois que c'est les satellites, c'est très important. Voilà. Par contre, si vous permettez, je crois que celui qui est derrière la révolution, et ça il faut vraiment insister beaucoup, barakallahu fik, parce que vous l'avez très bien, c'est la justice avant. Regardez, sincèrement, c'est pas la peine qu'on entre dans des débats tafsir islami, mouch tafsir islami, l'injustice, al-zulm, effectivement, ou comme a dit le Nabi alayhi salatu wassalam, inna Allah yumhilu wa la yu'mal. Et c'est ça le temps. Yumhil, ايش معناها؟ وهذه نقشة الشيخ الشعراوي الله يرحمه. Yumhilu, ça veut dire il laisse le temps au dictateur de faire ce qu'il veut jusqu'à ce qu'il se rassure qu'il n'y aura rien du tout. Et là, je rejoins notre prince, le chinois. Et yuhmilu, ça veut dire que celui qui a eu une injustice, et subhanallah, ça se fait entre nous. Vous savez, lorsque vous avez une mauvaise affaire avec quelqu'un, ça viendra un jour. Barakallahu fikum. بسم الله الرحمن الرحيم. يعني هناك استحقاق أولي في المرحلة القادمة وهو ذو أهمية كبرى، هو الذي سوف يحدد معالم المستقبل أساسا. والاستحقاق هذا إعادة سياق بناء الدولة. الهيئة التأسيسية والمجلس التأسيسي مهمته صياغة الدستور البلاد. وصياغة دستور البلاد يعني هناك تجاذبات كثيرة جدا ستقع في داخل المجتمع، وفي الأخير الذي يسيغ أو صياغة الدستور الجديد ستكون تعبير على تصور لمستقبل تونس. ونحن بدأنا، ويلاحظ الشيء كما قال الأستاذ قيس سعيد، هذا قيس قال كلمة، قال كنا البارحة نقاوم التوريث فأصبحنا اللحظة هذه نتكلم على الإرث، وكأن لحظة الإرث هي مهمة جدا في الوقت أن الاستحقاق الكبير هو ما نوعية الدولة التي نريد أن نؤسسها، ما موقع الهوية فيها، وما معنى الهوية فيها، وما هي جملة القوانين التي نريد أن نؤسس لها حتى لا يعود الاستبداد من جديد. هناك تحديات كبرى. أولا هذا التحدي فرض فرضا، فرض من طرف المجتمع المدني والمعارضة، وهذه المرة هي الأحزاب المنظمة والجماعات المنظمة هي التي فرضت هذا، وليس الشارع العادي الذي ليست له زعامة. هذه حقيقة أولى. ثاني حاجة، تسارعت الأحداث، يعني 14 جانفي لم يكن أحدا، كل الناس يتصوروا أن سيقع انفجار في تونس اجتماعي نظريا، ولكن اللحظة فوجئ فيها الجميع، حتى الاستخبارات العالمية فوجئت فيها، ويكفي تقول أن فرنسا مطلعة على خبايا قصر، فوجئت بالحدث. وفي هذه المفاجأة فيها خطورة، لأن لا أحد مستعد لهذه المرحلة. 23 سنة من الهرسة لجميع مكونات المجتمع المدني، ومن إقصاء للنخبة، حتى النخبة لم يعد همها تقريبا، النخبة المناضلة أصبح همها أمنها في بعض الأحيان أكثر من التفكير في المستقبل. تصور أن واحد
يتابع فيه البوليس نهار كامل، هو كل ما يخرج يفكر في البوليس وين ماشي، يدير فيهم جهد منتقات وتمشي. صحيح ان هناك مقولات الاسلاميين واللائقين والليبراليين واليساريين والقوميين، هناك شعارات، لكن المضمون قليلا جدا. بل ان في داخل الازمه هذه مده 23 تكلمنا عن الحريات اكثر ما تكلمنا عن ماهيه الدوله ودورها في الاقتصاد، دورها في السياسه، شنو مهمتها الدوله بذاتها؟ ما نعرفش. ولم يكن همنا، لان الهم كان مواجهه الاستبداد، وهو في وجهه نظري نقطه فراغ كبيره جدا. النقطه الثالثه، كان الاستبداد يجمعنا بعد فرقه، كان يجمعنا، واذا ما كانش يجمع المعارضه الكل كان يجمع في داخل الحزب الواحد، قد تجمعه واقع الاستبداد. لكن اليوم ستبدا البرامج والاختيارات والخيارات. الذين اجتمعوا في ساحه القصبه من الاحزاب متوحدين من اجل اسقاط الحكومه وفرض مجلس التاسيسي، قد تفرقهم الخيارات طريقه الانتخاب، وقد يتشرذمون. فنحن اذا في حاله فيها مخاطر كبيره جدا. النقطه الرابعه، هناك من في وجهه نظري حسب على انهم من المقاومين للاستبداد في الفتره السابقه، وفي الحق كانوا انا اسميهم تجار ايديولوجيا. تعطيني الماده هذه وسكت عليها، تعطيني القانون هذا وسكت عليه. هؤلاء في المرحله هذه طرحوا قضايا غير انيه، غير وقتيه، بل طلبوا ان تكون هذه القضايا من البدايات، مثل قضيه مطالب النساء الديمقراطيات وغيرها، قضايا ما زال لم تطرح في المجتمع، وليس من القضايا الاساسيه الاولى من هنا حتى ال 14 جويلية، حتى بعد 14 جويلية، لانه مجلس تاسيسي 24 جويلية، مجلس تاسيسي شكون 24 جويلية، يعني بعد ذلك المجلس التاسيسي سوف يقع حوار على الدستور، وهذا تحدي ثاني. النقطة الأخيرة وهو الجيوبوليتيك، المنطقة واللي جبد عليها الأخ، يعني أعتقد أنها من المسألة بخطوة، لأنه مرة تكلم أخ سليم قال لي إذا لم تنجح الثورة الليبية قد تكون انتكاسة في بلادنا، وقد تكون انتكاسة حقيقية، وهذه معناها لابد أن تجعل الشعب التونسي أن يأخذ بعين الاعتبار، لأن الأثر لها مهم جدا. والنقطة الأخيرة والتحدي الأخير هو أن في العلاقة الدولية، يعني أن الاستبداد في تونس كيف ما استبداد في روسيا. الاستبداد في روسيا ليست له امتدادات، كان هو مصدر الانبوع نتاعو هو، لكن الاستبداد في العالم العربي عنده دي كوردون بليك، دي كوردون تاع امتداد في الخارج. فالاستبداد في تونس لم يكن ليقف 23 سنة لولا دعما ورضا دوليا، وكان كما يسموها الآن فزاعة الإسلاميين لتبرير دعم بعض الأنظمة كما في مصر كما في تونس، جعل أن كثير من الدول العظمى وذات النفوذ اعتادت التعامل مع هذه الدول لأنها تفرض إرادتها. وأعطي مثال آخر، وقد أكون نسينا في الثورة من أسباب الثورة، نسينا شيئا مهما جدا، وهو الشيء الذي رفع من السوي، من عتبة الثورة، عتبة الاستعداد للثورة، هي حرب غزة وحرب جنوب لبنان، حيث شعر العالم العربي بعجز وذل كبير جدا. لم يستطيع الشارع العربي أن يعبر عن عزته رغم الإمكانيات المتوفرة، ما نقول البوتنسيال كليابي. ولهذا الشعار الحقيقي في الثورة شنو هو؟ الشعب يريد إسقاط النظام. هذا الشعار مركزي في تونس وفي مصر وفي غيرها. وش معناتها النظام؟ السونس تاع النظام أعطاه كل واحد مفهوم. عياض بن عاشور تكلم مش معناتها، أعطاه ليه مصطلحات. رشد الغنوشي يتكلم أعطاه مصطلحات. الدكتور مصطفى المرزوقي تكلم